دگہ طارق جان تو جوڑے وشے؟ شکر الحمدللہ۔ ارے برے حال کتی کار چونے؟ دورچا شکر الحمدللہ کار ہمشہ ما ٹیکا زورتا۔ بلے من یک پریشانی ہے۔ طارق جان اللہ خیر بکن، چی پریشانی ہے؟ دورچا منی پریشانی ہمشہ کار ما ادا زورتا، یہ وقت جان۔ من ادا نندگاں ٹکانہ نہیں، تو منی حالا سرپدے۔ منا ودا چوکاں آرگی گا ملکا چی۔ تو چوشی مردمی نزانے تو لوگ جاگے بھی پہ کرایہ۔ او تو یہ چیزا پریشان ہے، لوگ واسطہ لوگ موچ چی برکت کے راستی من تر براں۔ او دورجان تو بلاہیں بارے چہ من کوپگاں چست کو۔ گڑا کدی رویں برکت کرا؟ برے، ہنیم ترا براں۔ دورجان روگا من تو ور رویں، بلے برکت چو شریں مردمی ہڑی نہ انت۔ اے نہ برکت ماٹنی، برکت باز شریں بچکی، بریم ترا براں۔ تو شریں مردمی چہ من غریبی مردمی ہاں نا۔ آؤ، آؤ۔ چوکا باز کنے کمو۔ آؤ، بعد ہم کہاں، شما برو ہمودو کہاں۔ چل۔ السلام علیکم۔ السلام علیکم۔ دورجان تو ڈاڈے وشے، طبیعت شما وشے؟ شکر الحمدللہ۔ حالاں بدے، تو مرچی من نیمگا۔ او ما اتکے تی گوما کاریا۔ او، برنے ہوتا نندے چا۔ اے اندر گپ کن شترے۔ چیا؟ کسانی گپے ہم دے۔ بلندے چائے آپ شما کنا۔ نہ چائے آپ ٹیم نہیں، تی ما دی کار ہستے۔ ہاں، گڑا بگوش بارے۔ برکت ما ہمیں واسطہ اتکے تی کرا، مارا کرایہ لوگی لوٹی۔ او لوگ موچیں، ترا کئی واسطہ لوگ لوٹی؟ برکت یہ سنگتا لازم ہے لوگ، یہ اتکا میں ملکا، یہ لوٹی تو چوکاں کاری، تو مارا شر جاگی بدے۔ ہاں، ترا لوگ لازم ہے؟ جی ہاں۔ شر، تو چی کار کنگا ہے؟ جی، من یک ٹھیکیداری ہاں۔ یہ اسپتال منا گونے ٹھیکہ ہے۔ جی ہاں۔ من دل منا چوکاں بیاراں، ہمیں ہاترا من لوگ لوٹاں۔ بس شر ہے، لوگ ہست ہیں۔ برکت، منا انچیں جاگے دے، سکونیں جاگے بہ بی، پریشان مہ باں بس۔ ہچ پریشان مہ بی، انچیں جاگے نا، ترا انشاءاللہ پسند بی، سکونیں جاگے۔ تو باندا بیا، من ترا جاگہ براں پیش داراں، شر ہے؟ خیر، شر۔ شر قربان۔ صبح انشاءاللہ۔ صحیح ہے۔ شر، شر قربان۔ چے، یک کمرہ چے، یک کمرہ آ کریں، یک کمرہ توکیں، سئے کمرہ ہیں۔ بہتر پیش دار چابی من گونا۔ انشاءاللہ بہترین جاگہے ہے، تی فیملی واسطہ سک شر ہیں۔ بیا۔ ایشیں، یہ دومی کمرہ ہیں۔ یک کمرہ ہمشیں۔ یک کمرہ ایشیں نا؟ سیمی کمرہ ایشیں۔ در کمرہ؟ آؤ۔ اگر بستری چیز لازم ہے، شاید بستر واسطے۔ بستر۔ آ تو کائے، آ کچن ہے۔ آ کپے۔ کچن ہے دا؟ آؤ۔ اے بستر من وتا است کارا وتی گا۔ تے باتروم، باتروم کجا وتا؟ باتروم ڈنا بده پیش۔ اچھا، ڈنا وتا؟ آؤ۔ پیش دا۔ بیا۔ بیا ترا حمام پیش دارم۔ بیا، بیا۔ شنتی حمام۔ اچھا، حمام ہمشا؟ جی ہاں۔ چہ شنا آپ سسٹم؟ درو برابر ہے۔ درو برابر ہے؟ ہاں۔ ہاں، آپ ٹاکی۔ چہ ٹاکی شیتی، ہاں؟ ہاں۔ گڑا شناور مناور؟ شناور ستکا۔ شناور ترا بنائینگی گی۔ مشکل شناور بنائینا۔ بجلی سسٹم چون ہے؟ بجلی ہوں برابر ہے۔ برابر ہے۔ ہاں، روچانی نیست، شپا کواں۔ ہاں، چو مزانی ملک حالات مسارت نے۔ جا۔ ہاں، جا۔ ترا جاگہ پسند بی؟ جی ہو، سیٹھ برکت، تئی جاگہ ماشاءاللہ برابر ہیں۔ بلے کرایہ چیچ کن؟ کرایہ 10,000 روپیہ ہے۔ 10,000 باز نہیں؟ او برابر نہیں، 10,000 باز ہے۔ ہمیں جاگہ میں 5,000 کمتر نہ داتگاں کرایہ۔ بلے مرچی بلو بازار بچا بند ہے، کاروبار نہیں۔ ہمیں واسطہ من ترا 10,000 گوشگاں۔ اے سیٹھ برکت، ما زرتہ دیا شر ہیں۔ برکت، یہ لوگ کئی ہیں؟ آ لوگاں تو بل، یہ مچ ڈگار مننگاں۔ روے نوائے چنے، لیمبوئے چنے، ترا اجازت ہیں۔ بلے آ لوگاں نزدیکا مرو شریں۔ چیا برکت بلے؟ بس آ لوگاں تو بل۔ شر، ہرچی تو بگوشے۔ شریں، تو چوکاں کدی لوٹائینے؟ انشاءاللہ دو سے روچا بعد چوکاں لوٹائینا۔ ہاں، شر، من چابیاں تئی حوالہ دے، ہاں۔ جی ہاں۔ یہ چابیاں؟ جی۔ 5,000 کلدار تو من باندا ایڈوانس بدے شریں۔ بس شر، من کارانے مت ٹکانے سرا شریں۔ شر، ما شتاں گڑا۔ خیر، مہربانی۔ صحیح ہے۔ ہلو۔ ہلو۔ چون ئے؟ شکر الحمدللہ، ما ٹائٹ، شما وش ئے؟ مردم وش انت درو؟ ہاں، حال کن، جاسم بیمار ءَ، وش بی؟ ڈاکٹر ءَ بو شما؟ آؤ۔ لوگ ما در گیتکا، آؤ۔ لوگ ما در گیتکا، شوقی لوگ آں، آؤ، سئے چار لوگ آں، حمام ممام درو برابر آں۔ آؤ، شمارا لوٹائیناں، صبر کا، سئے چار روچ ما اے لوگاں کمو چنا شر کناں، شان چہ آپ سسٹم انگا نی نا، آپ سسٹم شر کناں، او شمارا لوٹائیناں۔ شر۔ ما وا پدا ٹیلیفون جناں شما سرا۔ چوکاں بچاروں۔ وش کار نے؟ وش۔ سلام کا مردم۔ یا اللہ۔ گیم کتا دار برگا ہے، ہو۔ تئی گونا۔ چونی یہ شپ نیم کتا دار برگا ہے۔ یہ چوک تئی گے۔ تو زنا کار دیے۔ عجیبی مردمی، ما تئی گونا گپ آیا، تو زنا کار دیے۔ بچہ تو چونیں مردمی ئے؟ شپ 3:30 کتا اتکے دار برے، پدا ناسرپدیں گونڈواں ترا وتی گونے کار کتا شما مردم۔ ما کار والا مردم، ما روچرے کار ترا کیا گوشتا بے کمپن توکا دار بر۔ یا لک چکی رچے درا۔ چو شو لوگان نیمگا۔ منی حالا کم سرا برابر نیا گو چوکا۔ چا مرچیگا با دا نیا ٹوک ٹوک نکنے۔ ترا گوشگاں دیما رند شہر نبی۔ حیران۔ عجیب۔ شپ نیم کتا چوکی گونے، چوک چیکو و جن دار بوری۔ پیرے مرد لج نکا، مردم واب یراب کتا۔ روچا بیا دارا بر صدم بی۔ حیراتی۔ اور والا مردم صبح کارا میں سری درد داتا شما۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے؟ ڈڈے؟ ڈڈے۔ الحمدللہ۔ پیٹ ایٹ برابر ہے، دور جان تو؟ شکر الحمدللہ۔ چائے ایر رے چا تو؟ چائے لم چا نی وارتا پیدا۔ چیا؟ ما نی وارتا پیدا برابر۔ تو حال کا تر جاگہ چون لگی گئی؟ جاگہ ماشاءاللہ برابر ہے، مرد حراب نہیں۔ او نا؟ او۔ ماشاءاللہ جاگہ وش، مچین ڈگاریں۔ ای بلڈنگ دیما ای کئی گئے؟ واللہ ما وت نزانے بلڈنگ ءَ۔ ما سیٹ جوست کتا، سیٹ ءَ گوشتا ترا بلڈنگ کار کار نے۔ ترا کہ سیٹ ءَ گوشتا بلی بلی، تو وتی لوگ ءَ دلگوش بی، ترا کار بلڈنگ ءَ۔ منا و کار نش کارا، بلے شے لہتے ناسرپداں مانا۔ چطور؟ او شان دوشی 3:30 ءَ پتی چوکے بیتگاں اتکگاں ادا۔ شان دار کپ کنگا ہما کندگ، من چمان واب شان حراب کتا۔ ترا باور کا آخری من زور گلینتگاں، آ پت روگ ٹیم من اچو روکا روک چارگیں، پورا من مردمی کشتا۔ یہ واقعی ناسرپدی شپ 3:30 اتکا دار تل کتا۔ ہاو درجان، یہ کم سرا برابری نے نبیتا۔ سرپدی مرد چوشیں کار کن۔ تارک بلکہ ہمے بیتا۔ نزان پادر چارنی بلکہ ہمشی۔ اڑے یہ نہ، دوشیگیں و دگری ہے۔ او ہاں؟ او یہ دگہ وڑی ہے نہیں مرچی۔ تارا یہ چون انسانی ہے؟ یہ دگہ وڑی مردمے۔ ما ہمے چیزا حیراناں۔ پورا گنوکان جاگہ ادا۔ شپاں مردم نیلا، روچاں نیلا۔ ادا کجا گونڈو ہم بیاراں؟ ما وا حیراناں۔ طارق تو برو مالک گوما گپ جنگو، یہ تی جندا گنوک کنا۔ ہاں، و برکت کرا روگ لوٹی۔ یہ مگاتے من جندا گنوک کنا۔ یا گنوک بنندا یا من نندا۔ سلام علیک۔ وعلیکم السلام سیٹھ۔ چطور، ڈاڈے باشے، طبیعت باشے؟ شکر۔ بیا توکا۔ اے نہ، توکا نہ، کم کار است، من توکا۔ او، بیا بابا۔ مہربانی، بیا ڈانا کم کافی۔ ہاں، بگوش۔ سیٹھ برکت، اے جاگہ تو من داتا کرایہ نندگا۔ شی توکا درو گنوکاں یلواں۔ ترا باور کا شپ 3 بجے کنا کاں دار کپ کنا، شن کندگان آواز گونڈوے منا کوشت۔ مرچی اپو دگہ وڑے گنوکے اتکا۔ تو چی گوشگا ئے؟ اے لوگ منیگا، ما شان توکا زندگی چو چیز نہیں تا کہ تو گوشگا ئے منا۔ برکت، زاناں من دروگ بنداں؟ صبائی من درجاں وت لوگ دپا نشتگ اتیں۔ ترا باور کن یک گنوکے ات کماشی ء۔ اتکا ہمودا گون ات ڈوک بجا ہمے بلڈنگ ء ڈوک۔ آ، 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 آ۔ ما حیران تے یہ چی بلائے؟ ہاں، اشیا تو گوشگا ئے، اشیا پریشان مبی، یہ من ناکو ایں، یہ کدی کدی کئیت انتی کرا۔ ما چرو نائے چن تو، یہ گنوکی کمو سرا برابر نہ ایں۔ شر، یہ وتی ناکو ایں۔ شر، آ چونی نے شپ 3 بجا دوشی اتکا۔ گون تی تپری دار کپ کا پدا گوانڈو، گون تی گوانڈو چکو وا۔ من چمن واب برتا۔ تو من الا وہم کنگا ئے، ترا ترسی دلاشتا۔ تو چوکا چوکا لوٹائیں، تو دا یوکے۔ یہ چونیں گپ سیٹھ برکت تو کنگا ئے؟ ترا باور کا دوشی شپ 3 نیما یہ پت چو ما زور گال لیتگا را داتگا۔ تو شتو وام کنگا ئے؟ من یلا تو دوشی واب دیتا۔ اے نہ منا حرام واب گندا۔ شر ہرکا بیتا شتا تو گال لیتا نا۔ ہاؤ۔ اور چوکا لوٹائیں وتیگا تی بیم تروس درکان جنے چوٹیا۔ شر من چوکا لوٹاں دو سے روچ توکا کمو آپ سسٹم برابر کنا۔ خیر گڑا من روت۔ شر برو۔ بلے گنوکا بدار میں لکھے من ڈوک۔ گنوک ترا ہچ نہ کن۔ شر مہربانی۔ او نہ ہچ تو ہچ نہ کن ترا۔ بچہ ہو، تئی گون آیو، ترا چون ہے تو؟ مئے چمان واب حراب کتا۔ بری تو دار کپ کرے، مرچی پو کارچ سوان ترا گونا، کارچا تیز کرے، ترا چونے، تو منا بگوا۔ یار، ما تئی گونا گپاں۔ تو چیا سرپد نہ بئے؟ شپ تریپ کرے کائے تو منا چیا نہ، منا چیا چو عذاب کتا؟ یار، ما بزگاں، من سرا بزگ کن۔ یہ چوکا وتی چا ناسرپدی۔ یہ کار ٹیم تو کار کنے، یعنی چی کنگا ہے تو؟ واسرا ما مردم دل سیاہ کنا۔ بابا تو پرچا ادا کائے؟ یہ جاگہ دنتے بارے اورے۔ تو چیا منا چو دل سیاہ کتا؟ زیوت کنو کہ چوکا برو من سر باتا، گپ نہ ما بزگاں۔ یار، من تئی گورا گپاں، تو منا چم پیش دارے۔ یار، دت کارچوانا۔ یار، یلو دے کارچو۔ یلو دے نا۔ یلو دے۔ شما چو سرپد نہ بئے، ہاں؟ او اگر روچا لائٹ کت نہ کرے تو تئی پہ شپ نیپس کتا، اچھے شمن وام مردے پرتا ککی ککی طرف پہ۔ زیوت ابدالیں چوکا ادا چہ ٹگل۔ مرچی ابا تو ادا ظاہر بیتے یا من با یا تو بے۔ حیرات۔ چو برکتا باور نکن۔ بوئے پت چوکن پوٹو کشا باندا پیش دارم۔ شے، نی من شن پوٹو گوں۔ بارے برکت چون نہ منیتیں۔ واسرا شی ترا وہم ہے، وہم ہے۔ مارک منی وہم آبا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ طارق جوڑے ڈاٹے؟ شکر الحمدللہ، ٹائٹ ہے تو؟ شکر الحمدللہ، ماشاءاللہ، تئی کار وش روگے۔ کچکا ٹائٹ کار بند گئے۔ کار درجا کنگی گئے۔ ما انشاءاللہ ارادہ کتا 6 ماہ توکا شے برابر کنا سیٹ تحویل دے ہونی۔ او ٹھیکیدار کہ تو پیش ہے تو 4 ماہ توکا خلاص کنے، بلے مرچی تئی بچا کارا نہ ہاں۔ بچا کہاں سبارک کنگا، تو زانے نی سبارک ٹیم ہے، بچا ہم باز زگا۔ تو برے علاقہ آپ سسٹم ہوتی اڑ کتا شناور مناور؟ شناور کجا اڑ کتا؟ شناور برتا داتا مستری آ، مرچی اشتگا رندا، اشی انگا دگہ 2 روچ منا بدے۔ مشار نے دگہ چی کن؟ پوئی شناور انگا تیار نہیں؟ تو وڑا آپ چہ کجا آرگا ہے؟ دور جا باغ ٹانکیا چہ ما بالٹی بالٹی آپ کارا لوگ دپا ایر کنا، ہمودا دست دیمی شو داں۔ انگا جوڑے تو بیا آپ نئے۔ ہاں، بالٹی آپ ٹانکیا کارے پلا۔ ہاں، چشے بیا آپ و نبی۔ ارے تو حال کتی سنگت چونا؟ کجا سنگت؟ ہمیں پت چوک، ہمرو کان دار تل کن شپ 3 بجے تی لوگ دپا۔ شان جستا مکن۔ دورجا یہ پت چوکا منا بازا کتا۔ دوشی پدا آتکگا۔ شا منی وہاب حراب کتا۔ شا منا کشتی ایر کو۔ تو برو برکتا حال دے، لوگ برکتے گا، بلے کہ سرپد دے کن۔ اڑے برکت من ایر داتا۔ گوشی دا کاس نی تو وہم کنگا ہے۔ اے، ای چونی وہمے؟ شپ نیما کہ تی وابا حراب کن۔ اڑے برکتا کئے سرپد کن؟ من اشتو وابی دیتا، تو یوکا ہے، تو وہم کنگا، برو چوکاں زیر بیا۔ کمبا برکت تی گوشگی کس نی، بیت کا تو وہم کنگا ہے، برکتے و لوگا آو شتر زان۔ مرگ با منی وہما، یہ پت چوک شپ نیما کایا، من چمن وابا حراب کنا، دار کپ کنا، چیکو ورا، انگا تو شما وہم کنگا ہے؟ بلے برکت واسطہ من وشیں ثبوتے گونی۔ چونیں ثبوتے؟ ثبوت شوقیں ثبوتے من گرتشیں۔ دوشی آتکے پت چوک، شے من پوٹو کاشتا۔ نی بارے برکت چتو باور نکن، نی من وہم کنگا کہ برکت وہم کنگے، بیا شے یہ پوٹو انت بچاری۔ یہ پتے، یہ چوکیں، پتا چادراں سریں۔ ما شریں وہم کنگا۔ تو طارق، ادا و ہچ نی، یہ حالیگیں پوٹو ہے۔ انگا منا اشتو وہم کنے، یہ پوٹو تو نہ گندگا پت چوکانی۔ بیا شر بچاری وا، کجی؟ یہ نیا پت چو اوشتاتگاں۔ ایشاں بچارے، چماں پچ کن۔ ارے گندے تو دو شپے بے واب ہے نا؟ بے واب یا درجہ شمن کار کتا، اے پت چوکاں، اے کجا زاناں من کلاں واپس گا۔ طارق، تو چوکاں مرچی ماہلہ چھٹی کن، برو لوگا آرام کن۔ ترا آرام سک ضرورت ہے، تی دیما بچار، بے وابی ترا چطور کتا؟ درجہ مو ارادہ کتگا، وی دار مارا چنا کم دا سیٹنگ کنا، واپس آمدن شپا پدا اے پت چوکاں من واپس گا نہ۔ دار مارا زو شاں بچا وا چست کناں، تو برو لوگا واپس کمو آرام کن۔ رواں درجہ، اے دوئیں دارا چست کناں، رواں انشاءاللہ۔ بچارے موبائل تی۔ شرے طارق، من بیال، من دو روچ واسطہ روگاں گوادرا، ترا اگہ گوادر کارے چیزے ہستے منا گوشت کنے۔ ایری؟ ما کمو کار ہا۔ پکا ایری روگا ہے نا؟ ہاں، ہاں، ہے۔ خیر، اللہ تی مدد با۔ ہاں، بلے آئی ٹائم کا گڑا حلوا من واسطہ بیار بو۔ حلوا من تی واسطہ انچو کارا گوشگ نہ لوٹی۔ خیر، برو وش سلامتی۔ شرے وش۔ خیر، ما ہر رواں گڑا۔ شرے وش۔ وش۔ آخر اے پت چوک چونی ہے نا؟ شپ نیم کناں کا چمان وابا منی خراب کناں۔ روشن لوگا، شا سرپد کناں مرچی۔ یہ وہ کوبلے۔ کوبلے پورا دیر گینے پاس نہ بیتا۔ دیر رہا۔ گیٹاں بند ہے۔ دگہ راہ نی۔ کسی آئے دا؟ او، یہ لوگ بندی ہے نا؟ ادا کس نی، ما واسطہ تو نوک وشیتا۔ یہ دوشی منی حال ء ہمینگو اتکا۔ یہ لوگ و بندی نا۔ کجا رواں یہ؟ پدان چاراں شمانی بارے۔ پد ذات نی۔ یوکا من وتی پدا۔ تو شپ ہمدا چہ کواں پدا ہمدا چہ رواں چطور؟ چون پد کجا اڑا؟ چکو کاراں مرچی من کناں۔ کس نزانت پت چک چونی ہے نا، چہ کجا کایا؟ دگہ جاگہ شمارا نرسی چکو ورگا۔ مار تو بارے مرچی ابا چیکوا شو پشت لوکا مار دو پت چوکا۔ نرم میں۔ اے سوئے چی حیراتا؟ مرچی ابا بیاش میں چیکو ورے دا۔ کاش دیر کو پت چوکاں بیا شپ نیم کن تو چیکو ورے۔ از کجا چیا؟ او، بھائی دازے۔ انشاءاللہ۔ یار مرچی منا کار نہ اے جمبرے۔ تاں جب جب تے یار بوا شرط من چھٹی کن۔ اوف، گوات نہ ہلی من یار، مرچی من کار۔ اوف، دوشی پہ چوکاں چو من واپس نہ اشتا۔ رو رو می کن شرتر ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ۔ من دست دات کن۔ من لگا۔ من وت کمرے تو کو آتے تو۔ ادا کسی ہا؟ کیا من دار تمام کتا؟ چونی ہے؟ من دار کتا۔ چوک کناں۔ من ادا چطور اتکاں؟ کئے من ادا آورت؟ نی من کئے در کئے ادا چی؟ او دورجان بیا، دورجان من شوہاز بکن۔ بلکیں من گندی۔ او تو نیگاں۔ آپ، آپ۔ طارق، او طارق، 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 او طارق۔ طارق، او طارق۔ بندے، موبائل ہیریں، چمپل ہیراں، پاشکانی درتکا، جند کجی؟ طارق، او طارق۔ اللہ شتا ناچ نو ورگا وشا۔ طارق! او طارق! طارق! او طارق! طارق! او طارق! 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 او طارق! طارق! او طارق! کجا شتا؟ من سچی جاگہ پٹتا دانے، مرو برکتا جست کناں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ وش، دادے برابر ہے؟ الحمدللہ۔ بیا توکا۔ اے نہ، مراد کو کاری ہتو بیڑا نا۔ ہاں؟ بگوش۔ طارق تو نہ دیتا؟ اے نہ، چیا دنا؟ دو روچے طارق گارے۔ دو روچے گارے؟ تو لوگ چارتا؟ ہو، لوگ میں چارتا، لوگا نہیں۔ کار سرا تو شتگے چارتا؟ ہو، کار سرا میں چارے، اودا نہ۔ بلکہ چوکان رندا شتا، چوکان کاری۔ اگہ چوکان رندا بشتیں، چمپل و موبائل و پاشکی برتگ دن گونا۔ ما شتاں لوگا چارگا، چمپل ایرا، موبائل ایریں، پاشکی درتکا، بل جندی گارے۔ تو لوگے شتے پاش، چپل، موبائل درو ایرتا؟ ہو، درو ایرتا، جندی اودا نہ۔ جندی اودا نہ۔ انا۔ برے چارنے مت برے۔ پکا لوگا چارتا؟ ہو، من لوگ شار پٹتا، چمپل ایرا، موبائل ایرا، جندی گارے۔ واقعی چپل، موبائل، پاش دراتکا۔ او، یہ ہمدا ہم جندی گارے۔ ہاں، لوگ چارتا؟ ہاں، میں چارتا، اودا نہیں۔ اے، کجا شتا کمرہ؟ ادا واقعی نہیں۔ ادا نہیں، میں شار۔ یہ کمرہ؟ یہ قفل بند ہے۔ واقعی قفل ہے، واہ۔ برے، آ پال مال چارتگا؟ پال مقام مچارے، ما حیال نکو من۔ برے، چارتے تو بس۔ لانا چارتے، چارتے۔ انگو اما ماما چارتے۔ درو چارتگا، درو ادا نہیں۔ برے، برے، پال نیم کا۔ برے۔ انگو تو شتگے چارتا؟ بھائی کو کچے کا چارتا، دیر من استگا۔ آ ماچان چیر۔ آ من استگا، دیر من استگا، انگو چارتا، انگو نہیں۔ بس ماچے سرا کپتا۔ نظر دے چارتے۔ برے چارتے۔ طارق، او طارق۔ طارق۔ او طارق۔ او، او، کجا شتا؟ پالو ہمشے۔ آزمان شو، زمین ایر بو۔ ما وا نظر، ما وا انچو شواز کتا، گندگ نبی۔ چرے دور جا، یہ کجے گے؟ یہ تربت نندوکے۔ تربت نشتا؟ جاہو۔ بلکہ شتا لوگا۔ تو صحیح نہ۔ اشی لوگ والا منا وا ٹیلیفون کتا، گوشی کہ دو روچے اشی نمبر بنداں، یہ کجے؟ عجیبیں گپے۔ شرے کجا شو؟ شرے یہ دشمن داری مردمے نہ نا؟ اے نہ، اشی کجے دشمن داری؟ یو غریب کوئی، یو ٹھیکیداری۔ کسانی ہم ہورا کوئٹہ وانگا بیت کہ یہ کجا دشمن داری کجا؟ ما وا حیران ہاں، دشمن داری نے کجا شو بال کو؟ بارکا لوگ ما چارے، پلا ہمشی من تو چارتا، کار سرا چارتا، انگو نہیں، پشکپتا یہ لوگ، بلکہ ہمدردی۔ ادا چی کن رو؟ ادا نہیں، برے دگہ جاگے شواز کنیں۔ دگہ ما کجا شواز کنیں؟ درہیں جاگہ ما شواز کتا، بچتی ہمیں لوگیں، برے ہمدے چارنیں۔ بابا، یہ لوگاں توکا نہیں، ادا نہ شتا، تو جاہلی وسرا مکا نا۔ تو چتو زانے ادا نہیں؟ طارق ہمنا یہ گپ پیسرا گو کہ برکتا گوشتا یہ لوگاں نیمگا میا، یہ لوگ زانے کئی گاں، لوگاں توکا کئیں؟ بابا، یہ لوگاں کس نی، یہ لوگاں سوچ، یہ لوگ بندی لوگاں، تو چیا سرپد نہ بے؟ برکت، من لوگا نام گے تی رنگ بدلے۔ حتما یا گپے ہستے، من کرا بمن، دروگ مہ بند۔ تو گپتگ داشتا دروگ بندے، ما چی دروگ بنداں؟ بابا، یہ لوگ ما سوتکگاں، ما یہ لوگا نیایاں گوں، برو ترا جوابیں۔ کائگا تو کائے گوں، جواب نہ کنے، طارق مرگے نہیں تو گاری کنے، ما ہنی رواں دفترا لکھاں کہ طارق گارے، برکت دستی مانے۔ منی دست چیا مانے؟ منا گوں طارقا دشمنی ہو نی، منی نیکی ہمیں بیتا من لوگ داتا کرایا۔ جناتے گو لوگا مر تو گار کنا، اے لوگ ناما گرے رنگ بدل بی۔ حتما گپے ہا، گپے مبیتی تو اتکگتے گو۔ بری چار۔ برے نا۔ کجا رے؟ طارقا چارے۔ گپتگ داشتا برے، برے۔ کجا چارے؟ یہ لوگا کتا تو۔ ما یہ لوگا نہ کتا۔ تو زور جاہلی کنے نا، راز لوٹے۔ بیا ما ترا گوشاں گوں۔ شر بگا۔ دور جان، گپ دراصل شیں۔ منی پیرکوا 40 سالا پیسر یہ جاگہ زرتا۔ یہ جنگلی بیتا، ادا دراج کہیر بیتگاں، دگہ ہچ نہ بیتا۔ من پیرکوا ٹریکٹر آورتا، ادا درآورتا، ادا لوگ جاگہ بستا۔ لوگ جاگہ چہ رند، گڑا منی پیرک، منی بالک، شی چوک، جند درو ٹگلتگاں۔ دو چوک مرتا، دو گنگ بیتا، یکی لنگیں پلجیں انگا کپتا۔ بزاں نہ کنے یہ جاگہ جنانی بیتا۔ من پیرو شتا ملا شاید درو آرتگی۔ یہ جاگہ چارتا۔ چی تو ادا چتو جاگہ کتا؟ یہ جاگہ و جنانی گے۔ جن بیتگاں ادا۔ ادا تو چتو لوگ بستا؟ گڑا من پیرکا می مولا گوشتا، اگاں جنان جاگے، گڑا جنان دک کنے کلام اندے تے، من آشا کو چٹ کو، تباہ کو۔ مولا گوشتا، واجہ مئے کاری نہیں۔ تو چوکا یہ جاگہ یلا دے۔ گڑا من پیرکا یہ جاگہ یلا داتا، شتا آو دا آئیں لوگ بستا۔ ہما یہ لوگا کس نہ روتے، ہرچی روتے، یا گنوک بی، یا گار بی۔ ما پمیشکا یہ لوگا نہ آیاں گوں۔ یہ شومیں لوگا۔ برکت، 40 سال ایں لوگ بنداں، کس نہ شتا؟ بلے، یکے شتا اے لوگاں، من ناکو بیتا۔ انی گندی حالتا، مینٹل چکری، پرت کدا۔ دورجان۔ دورجان! او دورجان! برکت! برکت، پیدا ہو! برکت! دورجان! دورجان! او برکت، پیدا ہو! اشاما! دورجان! دورجان، اشا! منا شکی وڑ طارق داشتا۔ بابا، ادا نشتا، ما گوشتا کہ ادا مروچ تو روتے، لوگ گیٹ کوبلا سیٹ کر رو۔ تو چیا سرپد نہ بے؟ بریں، فائدہ ہی نہیں دا۔ دا نہیں، وڑ کجا شتا؟ برکت، پیدا ہو! دورجان! بشے دورجان، کار کرے! بیا! بشا! من آواز دے! برکت! ہاں دورجان، ترا چی بی؟ بیا نا۔ ہچ نہیں۔ برکت! برکت! آخر اے طارق کجا شو؟ چمپلی ہمدا آیا، پشکی درتکا، موبائل ہمدے۔ منا شکے ہمے لوگا نکو۔ بلے برکتا دی وڑیں گپے جا۔ چی لوگا ہرکا برو یا گنوک بی یا گار بی۔ شی مردماں منی تام کشتا۔ من رو چارانی۔ ہرچی بی اللہ ایں، اللہ چی مستریں کس نی۔ خوب لے۔ طارق ہمدے بی۔ طارق! طارق! اللہ! طارق! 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 بسم اللہ۔ بسم اللہ۔ او ستار۔ بسم اللہ۔ طارق! او طارق! بسم اللہ۔ طارق! او طارق! بسم اللہ الرحمن الرحیم۔ طارق! او طارق! برکتا راست گوشت، ادا کس نی، طارق ادا نی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔